رحم اللہ من کرل سورہ فاتحہ. بسم اللہ الرحمن الرحیم. الحمد للہ رب العالمین. اجازت ہے میں عقیدے کی نماز شروع کروں. اعوذ باللہ من الشیطان اللعین الرجیم. بسم اللہ الرحمن الرحیم. یا علی تو ہے میرا امام. مومن منافق دی پہچان. الحمد للہ رب العالمین والعاقبۃ للمتقین وجنۃ للمؤمنین والنار للکافرین والمنافقین. الصلاۃ والسلام علی من کان نبیاً وآدم بین الماء والتین صلوات. جتنا ذوق کے سماعت ہے اتنی بلند تر صلوات پڑھو. سید شکلائن شمس المشرقائن والمغربائن جدل حسن والحسین ابل کا سم محمد سلوا. ایا رے وب سائے فائن لے اٹائن لوڑ وائن نظر با تو علی فیاو مل خندہ کے افضل میں نے عبادت سکلائیں الحسن والحسین. دوئے ہاتھ بلند کر کے نعرہ حیدری. نیاز انجمن دے جتنے افراد بیٹھے جلدی دے نال اٹھ کے نیاز مولا تے زیادہ زیادہ تعاون کیتا کرو. پچھوں بھی کوئی بیٹھے تا انہوں شروع تھی ونجو تاکہ جلدی دے نال مالک توری توفیقات برکت پاوے. پردادار ماما بہن تک ہی اپیل ہے. بہت بڑا تعاون ہے مومنین دا. اللہ پاک انہاں مومنوں کو وسیع رزق دے وے. اللہ پاک انہاں کو کہندا محتاج نہ کرے. اللہ پاک انہاں دے دشمن دا وار خطا کرے. اور انشاءاللہ وار خطا ہے اے جڑا نظام ہے صرف اللہ تے 14 دے تے وات اون دے آزاد دار دے. بہت بڑا مقام ہے جڑی کل مومنہ نیاز دتی ہے 10,100. اے مسورات وچ اپیل ہے کہ نیاز کٹھی کرے سو مظلوم کربلا دی. اے مہربانی کرے سو ہر بندے کول ویسو. ہر بندہ کوشش کریں دے بھاویں 10-50-100 وہ شامل ہوں دے انشاءاللہ. اللہ پاک انہاں کو وسیع تر وسیع رزق دے وے. مسورات وچ اپیل ہے بڑھ چڑھ کے صدقہ سینڈ رباب جی خالی جھولی دا غزن فرباس بلوچ کنانی. اللہ پاک کو حیاتی اللہ بچڑا تا فرماوے انشاءاللہ. آپ اللہ مہربانی کرے سی اساں کو نگار مخلوق آئیں منگنا 14 دا واسطہ دے کے ہوں کو خالق کو ہیں. خالق آپ مہربانی کرے سی
مظلوم کربلا جائے حسنات کنانی صدقہ سینڈ رباب جی خالی جولی دا اللہ پاک حکم حیاتی علی بچڑا عطا فرماوے مظلوم کربلا جی جتنی بھی پرسن نیاز دیسن لوگ زمین خرید کریں دے اتے کھٹیاں کھاون کیتے حسین زمین خرید کیتی یارو پتر کھاون تہاڈیاں حیاتیاں جنہاں دی حیات ہی حسینیت نال ترے دہاڑیاں دا مہمان رہ گئی اکبر دا بابا لوگ زمین خرید کریں دے اتے کھٹیاں کھاون کیتے حسین زمین خرید کیتی یار پتر کھاون سارا ترکا گھر دا دتی اس دین بچاون کیتے قید بی بی تے چپ کر گے بازار رلاون آج دی مجلس تھوڑی ڈھیر ساری ہانج پن کے بزرگاں دے انداز وچ بزرگاں دے حکم تے دو محرم کو حسین بادشاہ دے گھوڑے دا قدم مبارک کربلا دی زمین تے آ لگے زمین چوا دی ہر دم آویں مدت دیا انتظار ہیں حسین آدھے زمین تو میرے تو واقف ہیں مولا کوئی آج دی جنہ دی خلق تھیاں تو اڈا رہا پہی دے دی آدم تو گھن کئی دم تک جتنے بھی نبی ہیں سارا دے اگو التجا کریں دی رہی ہیں جو میرا علاج کرو سارے ہکو جواب دیں دے ہیں تڈے معالج کو تڈے علاج گھر کو دے رہے تڈے علاج کرن والا آخری نبی دی زخمی دھی دا پتر حسین ہو گئے مولا سارے نبی ہیں لیکن ای میں کوئی نہیں آیا جی میں تائیں آن کے ڈیرے لین قسمت نہ لائے ہو منت کریں دیا میرا علاج کر کے ونجو فرمیندن میں اگے ایک بیمار چاہی ودا نانے دا دین بیمار ہے تے اپنی بیمار میں روندی چھوڑ آیا میں کو بھائی وال نال مشورہ کرن دے کون اس بھائی وال بولو موری معاملے چوائیں او بہن مر ونی وت کہندے نال گل نہیں کون بیمار ہے اماں دی جائی زمین بیمار ہے کیا دیے علاج کرو کیڑا جواب دتائی بہن اگے سارے درد تو کوئی خالی گئی ہے بی دی علاج کرنا ہی میں بھی لاندی پئی ہاں کیا فرمائن میں بھی لاندی پئی ہاں فرمائن بہن میں سوچ کے لتھاں جو میں اتھے ہی سم وجنے
تو لاندی پئی سوچ کے لاویں اج لہاون والے کھڑے جڑا ٹرسے نہ کوئی چڑھاون والا ہو سی لے پیاں پردے لگ گئے کناتاں لگ گئیں حکم دیتا نے عباس او سامنے بنی اسد دی قومیں میں لفظ ڈھیر چھنے نا نا جو رج کے وین کرنے انہاں کو سر گنا انہاں وچ اعلان کر بطول دے بچڑے ڈیرے لائن تے او سڑیں دا پہ منت پیا کرن دے جوانیاں میں بزرگ بھی آمن بچے بھی آمن تے پرداداریں چی اعلان ون کرن غریب کلا نہیں غریب دیاں بہنیں ہی نال ہیں انہوں کو دسیں بطول دے بچڑے تھوڑے نال ایک اہم گل کرنی ہے آواز ٹرن لگے فرمائیں نے رک ون جنا انہیں اعلان کر گئے نا بہت غریب بھرا تے منت لاویں ہور بھرا کوئی سڈیاں میں میں تے کو دساں امام ہو کے میں زمین خریدنا چاہنا دستخط کر ویسا ہور دے کل کو خیمے پٹویسی پتہ تو ہو سس نہ میرے غریب بھرا ملک دی صدقے عباس آ کے اعلان کی سارے لوگ جمع ہو گئے مولا کیوں سڑوایا وے فرمینن میں اے زمین خریدنا چاہنا کیا قیمت ہے مولا کوئی قیمت اے ماریا ہے فرمینن میں کو فرشتہ دی سجدہ گاہ بنے سا اے ڈرونا جنگل ہے فرمینن میں کو سنجاڑو میں بطول دا پترا میں کو مولا بنے سا یہ دوار بیٹھے ہو اے نہ کربلا مولا کیا قیمت ہے مولا اندی کوئی قیمت نہیں فرمینن اوے کائنات دیاں زمیناں تے پانی ہی نہیں میری ماں دی ملکیت اے چھوٹے بچے جڑا تہاڈے وڈے تھی سن اے ناک سن جو بطول دے پترا کے قبضہ چکیتا قیمت کوئی قیمت نہیں فرمینن میں جو آکھاں قبول کرے سو مولا کرے سو فرمینن 60,000 دینار بہوئے مولا ڈھیرے فرمینن میں بھائی وال نال مشورہ کی تھی حسین اے بھین دیکھے اما دی جائی اے زمین گھندا پیاں حوصلہ دے کے لی دی دا برادو دے کیا دی کلے پیاں گھننے پر میں غریب کوئی کام کلا کیتے تو جو ادھی بھائی والے تیرا حصہ رلا ہونا ہے کیا قیمت ہے 60,000 دی اد میں دس حسین زمین گھندے پئے ہیں تیری صلاح نال بھین دی ایک صلاح من کٹھے جو پہ گھندے ہیں اے زمین اون پتر دے نامے نہ کروں جڑا تیڈا تے میڈا بھائی والا پتر ہے ہاں بہن سونی صلاح دیتی گئی اکبر دے نام حسین پیسے جمع کرے بینامہ لکھا گیا دستخط ہردے تھے آدن مولا ایک کول رکھو فرمیندن میں کیا کرنا ہے ادن تاری اولاد دے کمیا سی اکھاں وس پئیں سیدہ دے نہ رواؤ میرا ایک بھائی سی جدی مسلمان نہ لے نہیں لٹ گئے سی مولا سمجھ نہیں آندی سمجھ نہیں آندی انہوں آ دیو میں وسن آیا میں کو آباد کرن آیا انہوں آ دیو میرا ہک بچی جی نلائن لٹ گن سن مولا یہ کیا راز ہے
یہ راز کھول کے دسا سکتے ہو پتہ نہ لو جی راز کی گل حسین کھولی ہے نہ میرے بزرگاں مسلے تے بہ کے خون دی قلم نال یہ ماتم الوین لکھے پہلا لفظ سمجھو خدا قارن خدا بولو سب بول کے خدا قارن خدا قارن یہ لفظ ہی سمجھ گئے نا تو بڑی مکان ہوئے سی اندا مینی ہے اللہ واسطے اللہ واسطے یعنی بطول دے بچڑے بنی اسد دی قوم دی ہاتھ بن کے ایک منت کرتی منت سنا من خدا کارن غریب منت لوائے چا کیری منت جڑے ہلکے دے ماتمی بیٹھے ہو غریب اشارہ کر کے دے مسافر جا کہ لگا دفن ساکو جی بسم اللہ نہیں نہیں تو کو سمجھ نہیں ہے اے نسیا کھا جو چھڑا میں کو غریبی میں سارا دے اشارہ کر کے دے مسافر جا کہ لگا دفن ساکوں کرائے چا بنی اسد لوگ جڑا حسین سارا دا اشارہ کیتے پریشان ہو گئے اتنا کو غسل کیویں دے لاشاں ڈھیرو سے نساں دفنے زوں کیویں غسل کیویں لے لو قبراں کیویں بنے لو بزرگاں جو حکم دیتا ہے میں اج اسے انداز وچ پڑھنے شریعت دا بانی آئی شریعت دا مسئلہ سمجھایا غسل دے ون دی کوئی حاجت نہیں ہونی شہیداں کو اپنے محبت نہ گواہ بنوا جی بسم اللہ میں نو کروں جی بسم کلم دی جان لچائے کاغذ دی جا کربلا دی زمین بنائیے نشان وڈا لیندا اے ات میں ڈال مالا سما ات اے ات بھی بوے ات مری میر دی جاڑی سما اللہ مان اللہ مان جوان اولاد والے بیٹھے ہو آخر تے ایک وڈا جیا نشان چلا قبر مری بنا سگر کو مڈے کولے سیدہ دے اکبر مڈے سجے بھلے آوے مڈے اسگر کو مڈے سینے دے زمائے بھلے مڈے سمر دے لگے اے ہونر انہیں ہو جی میں توارے دیتا ہے جی بشکر نہیں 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 میں نہیں میں جو تری ہنج پن کے آیا کھڑا میں جو تری ہنج پن کے آیا کھڑا زندگی کا کوئی پتہ نہیں جڑے چھوٹے بچے بیٹھے ہو تو تھوڑے حصے دوائیں
انہاں بچے ہی ایک سوال کیتے آجن مولا مولا سائیں تہاڈے نوکر مولا ساڈے ذمہ ہی کوئی ڈیوٹی لو غریب دیا اکھاں وس پئی سیدہ نے سارا نی کھیڑ گزرا جد نیلے وجے تو سر دیا چولیا چبر ساڈیا لاشا درے سنا تھوڑی کھیڑ بن ویلی ساڈیا لاشا سیدہ نے تھوڑی کھیڑ بن وجنی ہے ساڈیا لاشا آجن مولا آپ دساوے اتھا ساریاں قبراں بن ویسن اک لوگ شہر خاموشاں یعنی قبرستان سدے سے حوصلے نال جوانیاں من مولا قافلے گزر سن لوگ ساڈے تے سوال کرے سن کہندیاں قبرن اساں کیڑا جواب نے ہن کوئی جو پوچھے کون آئے ہن اکھائے ہن پردیسی ظلم دینا ہوں تھوڑی جی مدد کری اچھی ہے نا چھ محرم لوک ملک دی اس ترائے کفوجاں ویڑ گئی ہیں اچھی ہیں چھ کہر کو آخنے ونج خیمے پٹوا پٹوا مڈ سامنے جو ملک دی میں پٹوا مڈ سامنے جو ملک دی ہے یہ تھوڑا میرا سماج یہ ہوں رونے جی میں تھوڑے تیار ہے میں پٹوا مڈ سامنے پٹوے سی میں فوج بھی جے سا بھا لوے سا پر منہ کر کے آج اکبر دا بابا سچا دا تیرے دشمن کمینے اے بھائی لین تے جڑ گئے میں جاندا تیرے نال شریف بہن ہائے ہائے ایک منٹ واسطے ساہ کٹ گئے ٹرتا ودا ہے ہور نہیں ہور تو جنازہ ودا ٹرتا ہے اپنے آپ چاہتا ودا ہو رہا کیا کی تو ہی کیوں بند ہوئی نہ تو آنے آ نہ جنگلے منی سین دے وین دریا نال گزرو اس لہریں چوا دے ہورا شرم نہیں بھی آدھی مالک کی مائیں تے تسیاں میڈیاں دیاں بیٹھے اد سین اتنی امید نہیں جو تیرا پوتر میں کو معاف چکرے بی بی آدھی تو میرے حسین کو نہیں جاندا حسین کو معاف کریں دا جے کو اللہ ہی معاف نہ کرے میرا پوتر وڈا کریم ہے تیری تسلی واسطے تو بھرا دو ون میں بھینڈ دو ون دیئے نہیں سمجھ آئی انیا کوسس تو حسین دو ون میں دھی دو ون دیئے
بطول ہو کے تیرے نال وعدہ پئی کریں دیاں میڈیاں دھیاں کو کہہ روان دیتا بھرا تو پہلے تیری لاش تروس خیمال پاس ٹرے میں کوئی انتظار کراؤں پہلا خیمت بھرا دا اے تلوار صاف کر کے آ دے المالا تڑے قدم چ زندگی دے شکر ادا کی تس جو زور کمر ہی انہیں تیار ہے اگلا خیمے پتر دا ایندا پتر بیٹھا دے اکبر صبح ہون تڑے تڑی نصرت شہید ہو اگلا خیمہ سپنا اندی چھوٹی دی ہے جری خیمہ دا سراغی دی بیٹھی کالیاں کناتاں دڑے گیا دی اللہ بھبیا تا ضرور پجے ہائے میں ڈال کیا کیا پوچھے سن بولو ماں دھی تو دیکھ کیا تڈا ون لکاو یا سامان لکاو جا تھی گھن ہوں تڈا بابا یا تک قتل کر چھڑے سی ادی اما دعا مانگ بابا جلدی آوے میں کو جلدی مارے ادی جا کچھ میں دیکھے میں کو زندگی دکھائی لوڑ دے اللہ مان اللہ مان پورن در آئے آدھے کنتے پی دے دیے آدھے بابا کالیاں کنا تندو ہورا دے مدی دی تو نہیں جان دی اور سادے دشمن لین ہاتھ بن کے آدھے بابا تیری سمجھ نہیں آن دی تو دشمن نہیں ہو پھرا بیٹھی ردکار میرا بیٹی آلی ہے آدھیا دے دے قتل دیا منتا منے لے غریب دی پھینے آئے اے ہے توارا میارے سما اے ہے توارا پچھلے ہاتھ جا چھوڑا کرو یار تائی تھی دیئے پورا دے میری دھی مکمل رداد سنا ادیا بابا تواری طرف اعلان ہوئے افسران دیاں دھیاں دریا تیوان کے غسل کر میں کم آکھا میں نہ ہوئے دی میں کو سین دے وین نہیں منجر دے دے بابا ٹور پہیاں ہیں تیڑی قسمیں کئی پینیاں رہی ہیں کئی غسل کریں دیا رہی ہیں نہ میں پیتے نہ میں غسل کیتے میں پانی کو گلے دیں دی رہی ہیں تھاٹھا مار کے جوان دا میں تو نے ہک جاؤ نہ دخے میں دا موڑے بابا وہ سامنے کنات ڈٹھی آئی پورا دے وال والے اشارے نہ کر دسی کھڑا ساڈے دشمن رستے جا ڈھیر بن گئے آندیاں پیاں آزے جتنے غازی دے نوکر بیٹھے ایک بارے دار کھڑا آئی ان دی ہیبت اتنی آئی ان دو دے کوئی نہیں سنگنے پوچھا اس کاؤں نے ایک دائی کل غلطی آئی ہے وہاں کھے جرنیل ہور دی دی ہے ارے بابا تو دشمن لے میں ڈٹھے کنات ڈھان دیا گئی کئی ادیے ماں میں دیدی کئی ادیے چاچے دیدی کئی ادیے ہور پھرا دیدی ہاتھ
آزاد انتشار تے آویں نہ یار اور بابا میں ڈر گئی پہلے پہلے میں کوان دا دیکھ کے بی بی آنکھیں صاف کی میں نہ سمجھا جب میں کو دیکھ کے پہ رونی خوش تھی گئی ہیں بابا تیری قسم ہے میں دیکھے او بلند ہیں انہاں دی آواز نہیں نکلدی میرے سمجھ گئے ہو آج چھ ہیں کل ستویں تو پانی بند تھی گیا ہائے بابا میں کوئی وکھرے کہیں میں جھیل گئی ہیں جڑے ماتمی بیٹھی ہو جتا انہاں دی سردار بی بی بیٹھی آئی ہے بابا پہلے تو بیٹھی آئی میں کوان نہ دیکھ کے اچھی کھڑی میں کوان نہ لگ دیا میری دی پیور دکے حال آئی میں آکے تو دی دشمنی تے تلا بتے ہاں نہ لگ دیا کرے پیا میں ڈاتا پھر آئے پیور کو آکھیں یہ دے قتل دیا منتا بنے لے ہوں دی بیر سلام دے دیا ہر کوئی میرے تو نہ میرے ماتم کرو اے ہن رونے ہو اے ہن رونے ہو علی اوی دے دے قتل دی مند بنے لے اودی بیر سلام لے لی اوی علی اوی ہر کوئی مارے تو نہ مارے پچھلے ہاتھ چو مکانی شامل ہو نا بابا ہی کیا نو وین بچ گئے نیاز اسے بچی تمہیں بھی اتھائی ہیں اللہ جانے ہوں سردار بی بی کیوں جی اشارہ کیتا کہ بی بی کنند دور لہے کہ گالا لہن تیری قسم ہے ماروں جا اے منظر میں نہ دیکھا میں دیتے میں دے ساندیاں ڈوب جیئے جریاں دور بیٹھیاں لہے دیئے میں دے کولا کیا دیاں ماں میں دی دی ساڈا بابا مارا گے اوہ آج ساڈا بابا ہو گیا اوہ ساریاں تو آدھ گیا ساڈے ہوا ہاتھ نہ پہن ہاتھ نہ پہن بھائی ہاتھ نہ پہن ماتم الویڑ میں ہوں کرنے بات ہاتھ نہ پہن آدھیا بابا مر ونیا اگلا منظر میں نہ دیکھا پورا دکھیا دی چاہیے بچی رو کیا دیا ہی کم ہے دے سن دی بی بی ہائی رو رو کے میں گروایا ہسے میں کو وکھرے خیمے گھن گئیے ہکا پنگھایا نہ دکھایا سارے ماتم کرو سارے ماتم کرو رکھسے ہاتھ سارتے رکھسے ہاتھ سارتے رکھسے پورا جمعنی تھی اندر جو گئیاں میں خالی پینگا ہائی آدھینا بابا اتر رومال ہٹا ایس وچ چھیاں مہینہ دلال بھرا دموں دموں رکھ کے میں دو اشارہ کر کے آدھی آئی یا مالک ہے تریاں واندی چاچے بابا ہاتھ نہ ہاتھ تلے نہ آسی بابا بابا وط رومال بھرا جموں دپائش میں دو اشارہ کر کے یہ جیاں وہین کی تس
بابا تیری قسم ہے تو پیویں میں دھیاں بابا دیوار ہوندیاں میں چکرا مار کے مر خدا دے کے رویں کی تس ادھیا رومال پھرا تے منہ تے پیس میں دے اشارہ کر کے آدھی آئی تہاڈیاں نظراں وچ اساں پاہی سہی کیڑا جرم ہے سارے سات ماتم کرو تہاڈیاں نظراں وچ اساں پاہی سہی کیڑا جرم ہے میرے اصغر دا میں مر گئی ہاں ڈڈا پیاسے وی رت منہ